السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں وے، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا کرینے ہیں ویڈیو شروع۔ پہلوں میں ایݙو ایݙو ݙیکھ گھناں، کوئی میکوں ݙیہدا تاں نہیں کھڑا۔ اکھسن چھوہر چھت تے چڑھ کے ڳالھا کیا تھیا کھڑے، کیا تھیا کھڑے۔ اساں اپݨے ماموں دا اے سی بݨینے ہیں، ایندا کوئی موٹر دا مطلب مسئلہ ہے۔ تے ول ساݙے نال نال رہسو، ݙسیسوں ول تہاکوں کیا پتہ کیڑھی شے دا مسئلہ ہے۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تے ایکوں لائک تے شیئر ضرور کریسو۔ اے ہیوے مطلب اے سی تے اے ہیوے ایندی موٹر جیڑھی مطلب خراب تھی ڳئی ہے تے اساں ہݨ ٻئی لئی ہے نویں موٹر تے ہݨ مطلب کمپریسر ایندا چلدا پئے۔ تے اے ݙیکھو اے بجلی پیا کھاندے، بالکل اوکے ہݨ ریڈی ہے، چلدا پئے۔ اے آلی موٹر مطلب خراب ہوے۔ اے مارکا ایݙو نال تھرمل ہی وے، مظفر گڑھ والا تھرمل۔ میں ایں ٹائم تھرمل دے نال موجود کھڑا تھیا، اتھاں اگر بݨیندا پیاں اے سی۔ آ گیا، آ گیا بھیا۔ پہلے جناب آؤٹ ڈور دا تھی ڳئے مکمل تے ہݨ ڄلدے ہیں تلے انڈور کوں ݙیہدے ہیں، ساݙے نال نال رہسو، ڄلدے ہیں ہݨ اساں تلے۔ چلو بھیا۔ اور تاں تھی ڳئے اوکے، تے ولا ایکوں چلینے ہیں، ساݙے نال نال رہسو۔ تہاکوں پتہ ہے گھر دے وچ چھوٹا چھوٹا تاں ہاں ساریاں کنے میں، تے ہݨ مطلب اے سی تاں آیاں بݨا تے ہݨ گھر آیاں تے ول امی ہوݨی آکھیا ڄݨوں ونڄ تے داݨے ڄݨوں پیہوا، آٹا گھر تھیا پئے ختم، تے ول اساں ڄلدے ہیں داݨے پیہوینے ہیں، ساݙے نال نال رہسو۔ تے ول تہاکوں اپݨے بصیرے شہر دا ماحول ݙکھلینے ہیں اڄ جو کیویں ماحول ہے، تے ول ساݙے نال نال رہسو۔ داݨے وغیرہ اساں کڈھ گھنوں تے ول ڄلدے ہیں، اساں انہاں کوں اݙے تے پیہوینے ہیں تے ول ساݙے نال نال رہسو۔ اے مطلب کلہوٹی چوں داݨے پئے نکلدے ہن۔ اساں مطلب داݨیاں آلے ڈرم کوں سݙینے ہیں سرائیکی اچ کلہوٹی، داݨیاں آلی کلہوٹی۔ تساں ایکوں کیا سݙیندے ہوندے وے؟ کوئی ڈرم سݙیندن، کوئی کیا سݙیندن، کوئی کیا سݙیندن۔ اساں ایکوں سݙیندے ہوندے ہیں داݨیاں آلی کلہوٹی۔ اے مطلب ہݨ کلہوٹی چوں داݨے پئے نکلدے ہن۔ تے ول ساݙے نال نال رہسو، ڄلدے ہیں ول انہاں کوں اݙے تے پیہوینے ہیں۔ آیا دارو، چاچو، چاچو، بائے بائے کرو۔ سی ݙیو، سی ݙیو ایکوں۔ فائنلی جناب ٹائم تھیندا پئے مغرب دا، تے داݨے شاݨے دا آیاں پیہوا تے اتھائیں کر کرینے ویڈیو دا اینڈ۔ ول انشاءاللہ ملسوں سویرے آلی ویڈیو اچ۔ فی الحال خدا حافظ۔ بائے بائے کر ݙیو چاچو، بائے بائے کر ݙیو، سویرے آلی ویڈیو اچ ملسوں ول۔